J'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance d'activité d'évaluation. D'accord, اليوم عندنا l'orthographe. ديما مكملين في السلسلة ديال l'évaluation. Je m'évalue. Souligne le GNS dans les phrases. غادي نسطروا على groupe nominal sujet في هاد الجمل هادو. Tous les matins Rachid se lève tôt. يعني كل صباح رشيد كيفيق بكري. فين هو le groupe nominal sujet هنا؟ Le sujet ديالنا هو رشيد. غنسطروا عليه. صافي؟ Ou se lève tôt tous les matins, c'est un groupe verbal. Samira et Ahmed aident les personnes démunies. يعني سميرة وأحمد كيساعدوا الأشخاص يعني المحتاجين فقراء ضعفاء. سميرة et Ahmed فين هو الجروب نومينال سوجي هو هذا سميرة et Ahmed. On a un sujet pluriel. Entoure le verbe qui est bien accordé avec le GNS dans les phrases suivantes. D'accord? عندنا هنا دي فيرب غنشوفوا شكون اللي اكوردي مع لو سوجي. بحال مثلا هنا عندنا سي زوازو يعني هاد الطيور هادو واش شونط ولا شونط بيان. غنشوفوا السوجي كي داير واش السوجي ولا واش سانغولي ولا بلوريال. عندنا بلوريال دونك لو فيرب غادي نختاروا اللي عنده لي تيرمينيزون ديال بلوريال. ما يمكنش نقولوا سي زوازو شونط. هذا خص يكون ان سول وازو. نقولوا لوازو شونط. هادو سي زوازو شونط بيان. يعني الفعل خصو يكون او بلوريال حتى هو باش يحقق لنا لاكور. لو كارتيي سون ولا اي نيتوايي يعني الحي نظيف ولا نظف في لو باسي. لو كارتيي نشوفوا السوجي ديالنا لو كارتيي سانغولي دونك غنختاروا اي. صافي هكا ديروا تشوفوا لو سوجي باش تشوفوا لو فيرب اللي غادي يمشي معاه. vous faisons ولا faisiez la même chose يعني كديروا نفس الحاجه. vous لي تيرمينيزون ديال vous ماشي هي او ان اس هي او زد. داكور يعني غنديروا هادي. souligne les adjectifs qualificatifs dans les phrases. sont-ils bien accordés؟ غادي تسطرنا على les adjectifs في les phrases وتقولنا واش راهم ils sont bien accordés ou non. داكور بحال مثلا الجمله الاولى عندنا toutes les fleurs bleues de ce jardin sont arrachées. يعني جميع الوردات الزرقين ديال هاد الحديقه يعني تقلعوا تحيدوهم نتفوهم. غنشوفوا لي زادجيكتيف بعدا نسطروا عليهم. toutes les fleurs bleues les fleurs كي دايرين bleu هذا c'est un adjectif. de ce jardin sont arrachées. arraché c'est un adjectif qui داير attribut. علاش il est séparé du verbe avec un verbe d'état. il est séparé du nom. ça fait c'est pauvre. نقول واش ils sont accordés ou non. هذا il est accordé ياك كنقولوا une fleur. une fleur يعني féminin pluriel. حتى هذا هو عنده الاو ديال الفيمينا وعنده الاس pluriel. la même chose pour arracher. ها هي الاو ديال الفيمينا والاس ديال pluriel. ces pauvres oiseaux sont couverts de pétrole. يعني هاد الطيور المسكينه مغطاة بالبترول. فين هما les adjectifs عندنا pauvre هذا c'est un adjectif كي داير épithète هو لاصق مع الاسم ديالو. sont couverts de pétrole هذا un autre adjectif. couvert مغطى هذا c'est un verbe d'état. هذا c'est un adjectif attribut. صافي ils sont bien accordés. صافي هيا اس le pluriel les oiseaux masculin pluriel. هذه كذلك masculin pluriel. les poissons de cette rivière sont menacés d'être empoisonnés. الأسماك ديال هذا النهر مهددة بالتسمم. صافي les poissons de cette rivière sont menacés. هذا adjectif. واش accordé ou non il est accordé. كنقولوا un poisson يعني masculin pluriel. menacé aussi masculin pluriel. وكانت féminin غنديروا له واحد الاو هنا d'être empoisonné. هذا empoisonné كذلك c'est un adjectif. ça fait il est bien accordé avec le nom. l'adjectif qualificatif avec le nom. دابا عندنا دي زادجيكتيف غنأكورديوهم مع لو نون ديالهم. صافي بحال دابا مثلا هنا لو lion est un animal. غادي نديرو هاد لي زادجيكتيف بالحق ما مأكوردينش حنا غنديروهم على حساب لو نون. كي داير لو نون لو lion c'est un nom masculin singulier.
حتى هادو غادي نديروهم في الماسكولين سينغولي هاد لي زادجيكتيف صافي. غادي نقولوا لو ليون ايت ان انيمال كي داير سوفاج متوحش ياك. سوفاج شنو غنديروا لها؟ غنديروا لها غير او، نحيدوا لها الاس البلوريال لحقاش عندنا لو ليون. سوفاج اي دونجوروز، هنا عطينا دونجوروز، حنا غنديروا دونجورو خطير صافي. les fruits de cet arbre sont cueillis avant d'être mûrs، يعني الفواكه ديال هاد الشجره تقطفوا قبل ما يطيبوا، قبل ما يوليو ناضجين يعني طايبين وحلوين وداكشي، حيدوهم هما باقيين خضرين. داكوغ. les fruits de cet arbre sont، هذا هو l'adjectif ديالنا. شنو غادي نديروا له؟ كنقولوا un fruit masculin pluriel، حتى هذا غنردوه في الماسكولين pluriel. غادي نديروا له cueilli. cueilli غنحيدو الاو، هادي الاو د الفيمينا غنحيدو الاو، دابا راها ماسكولا والبلوريال غنديرو لها اس صافي. beau ou propre. ici il y a deux، عندنا beau propre غادي ناكورديو beau على حساب لا بلاج و propre. il y a deux كنقولوا une plage ولا un plage، une plage. دونك beau راها ما خصهاش تبقى هكا، خصها ترجع فيمينا. شنو هو لو فيمينا ديال beau؟ هي belle. il y a de belles plages، ولكن belle غادي تكون pluriel عندها الاس صافي. il y a de belles plages، ها هي féminin pluriel plage. propre شنو غنديروا لها؟ غنزيدوا لها غير اس ديال pluriel صافي، لحقاش propre avec eux كنديروها الماسكولين والفيمينا صافي. mes acquis complète les phrases suivantes avec un GNS qui convient. غادي نكملوا لي phrases ديالنا بان sujet convenable. d'accord مناسب. arrose les arbres صافي arrose les arbres. شو السوجي ديالنا؟ غنشوفوا لو فيرب لي تيرميناسيون ديالو هما اللي غادي يعطيونا لو سوجي. هنا عندنا او دونك عندنا جوج اختيارات، اما غنديرو جو ياك j'arrose les arbres، ولا غنديرو il ولا elle في singulier il arrose les arbres ولا elle arrose les arbres، ولا غنديرو مهم غادي يكون sujet singulier داكوغ لحقاش عندنا لي تيرميناسيون او singulier. ولا غنديرو السميه ديال ان نون بروبر ديال شي واحد بحال رشيد arrose les arbres، إيمان arrose les arbres، ولا لو جاردينيي arrose les arbres. شتي المهم غيكون السوجي يعني singulier مفرد صافي. انا غادي ندير لكم، قلنا تقدروا ديروا جو j'arrose les arbres، تقدروا ديروا il singulier ولا elle بلا اس arrose les arbres، ولا ديروا السميه ديال شي واحد ولا ديالكم، ولا بابا arrose les arbres شتي، ولا دير لو جاردينيي البستاني، انا غندير لو جاردينيي صافي. tous les matins chante et gazouille، يعني كل صباح كيغنيو وكيغردوا التغريد. لو غازويمون هو التغريد ديال العصافير صافي. tous les matins les oiseaux، هنا عندنا chante او ان تي يعني بلوريال، يعني السوجي غيكون بلوريال. tous les matins les oiseaux chante et gazouille. si travaille bien sera récompensé. les terminaisons عندنا هنا es هذا في البلوريال، في présent plutôt. sera هذا être في الفيتور. شوفوا لي terminaison as مع كتكون مع tu، وهنا es كتكون مع tu. si tu travailles bien tu seras récompensé. إلا خدمتي مزيان غادي تكافئ. la récompense هي المكافأة. complète les phrases suivantes avec un adjectif qui convient. le dauphin اديروا واحد لادجيكتيف. لو دوفان شنو ديجا قرينا على لو دوفان، قلنا سي ان انيمال كي داير كومونيكاتيف سوسيابل داكوغ. غادي نديروا لو دوفان اي سوسيابل، هذا سي ان ادجيكتيف اتريبut. les membres de l'association sont، يعني الاعضاء ديال الجمعيه كي دايرين sont motivés par exemple. غنديروا صافي motivé
V شنو غادي تكون عندها 100 هذا c'est un sujet pluriel نزيدو لها s صافي لحقاش قلنا l'adjectif il s'accorde avec le nom. Écrire une phrase avec un adjectif qualificatif épithète قلنا adjectif épithète كيكون لاصق مع le nom كيكون حداه صافي. j'ai acheté une belle robe blanche انا غادي ندير لكم صافي غنديروا فيها deux adjectifs. j'ai acheté اشتريت une belle robe تقدر تحتفظ بها غير هكا j'ai acheté une belle robe تقدر تزيد توصفها اكثر blanche. هادو عندنا deux adjectifs épithètes جوج هذا وهذا صافي. la deuxième phrase قال لك un adjectif qualificatif attribut يعني غادي يكون séparé par un verbe d'être. غندير mon ami صديقتي pareil هذا سي لو verbe d'être paraître pareil كي دايره fatigué يعني باين عليها عيانه fatigué. وشنو غندير fatigué غندير لها او لحقاش mon ami عندها الاو صاحبتي ماشي صاحبي صافي féminin. La grille d'auto-évaluation, comme d'habitude. J'ai souligné les GNS, oui. J'ai accordé les verbes avec le GNS, oui. J'ai souligné les adjectifs de phrase. C'est les adjectifs. Bien sûr. J'ai accordé l'adjectif qualificatif avec les noms. Bien évidemment, ça fait. Et là, mes chers élèves, c'est la fin de cette séance. Merci pour votre attention et à la prochaine.